شاعر نے ایویں لکھے جو مظلوماں دا میں کرݨ سلام اخیر دا آیا۔ او میݙے حرم تے بھیݨیں دھیاں اڳے سارا ݙینہہ میں آ نہیں سڳیا، کیوں جو لاشاں چیندا ریہاں۔ او میݙا دل ہا تہاکوں وطن پڄیساں، ہن عمر دیاں نیتاں ٻئیاں۔ منہ ݙیکھ گھنو میں جیندے دا، میں مرݨ دو ویندا پیاں۔ بازبان شاعر تے بھیݨ دی حسرت نہ پڑھا تے نامکمل ہے۔ بھیݨ دی حسرت شاعر نے کیویں لکھی ہے؟ جے موت دے پاسے ویندا ہے، میݙا ویرݨ درد ستایا، میں سمجھ ڳئی ہاں جائے مقصد نوں ہئی سوہدا ویس وٹایا۔ او پہلے جھل چا فاتحہ پتراں دا، تیݙے جو اکبر دے پتر ٹر ڳئے، پہلے جھل چا فاتحہ پتراں دا، او پہلے جھل چا فاتحہ پتراں دا، او میں پہلے جھل چا فاتحہ پتراں دا، میݙا ویرݨ موت رلایا۔ وت انج نہ آکھیں امڑی کوں، میکوں بھیݨیں نہیں پرچایا۔ مریض کوں شفا عطا فرماوے صدقہ۔